اوڑان علاوہ ہرا جدوجہد ٹی ہرا مقصد کہ نن ہنان، امید ءِ ننے کہ بھاز بھلو کامیابی اسے داٹی۔ اور چونکہ آل پارٹیز اے پی سی ٹی کنے دا فیصلہ مس کہ نم رہا مریرے اور شرائط آک ہندادو کہ نن نما دا مسئلہ ءِ حل کینہ، انت نا ڈی آر اے نا نما، تو ڈی آر اے نا ننا کہ ارے ننا مرکزی سنگت آک ہراکہ فارمولہ ءِ مالو تسنو تا او پارہ بھائی دانا زیہا انت مزید بحث مفک نن۔ اور اوکا پد کہ ارے چونکہ حالات آک ہندن مسر، دا وزیر اعلیٰ اسہ ہندنو کہ شاید اودے انسان آک نظر بفسہ تاکہ دا کرسی آ تولوک ءِ۔ ہرادے دا کرسی آن دڑنگا شاید اودے تینا احساس مرو کہ دہنکہ تینا تقریر ٹی مینگل صاحب پارے کہ پدا گلی اسے نا کونسلر اسے نا سیٹ ءِ ہم او کٹنگ کپرو، اونا پوزیشن ہندن مرو، گھمنڈی ءُ بندغ۔ لیکن پدا ہم 11 پارٹی داسہ دا ذمہ داری ہرفینو کہ نن نما دا مسئلہ ءِ ہرا دسکا مریک حل کینہ۔ ہندا امید آ 12 تاریخ آ انشاءاللہ نن کہ ارے اسہ جوانو امید اسے اور نن انشاءاللہ تینا دا مقصد اٹی کامیاب مرون۔ نما دوست آتا بھاز بھاز شکریہ، منت وار۔ امید ہندادے کہ ہرا مچی کہ اینو داڑے ارے، مزید گرینڈ الائنس نا ہرا کال آک مرور، ہموفتیا ولدا ہندا مچی مرو۔ قربانی آن بغیر ہچس گڑاس حاصل مفک۔ عزت تو اللہ پاک تسنے تا، لیکن کنا کنڈ آن سلام پیش کیوہ تا، نما بھاز مہربانی۔ گرینڈ الائنس نا تمام ملازمین اور بالخصوص ننا ریئل معنی اٹ، صحیح معنی اٹ ہیروک اور گرینڈ الائنس نا کہ ارے پیش پیش مروکا، قربانی تروکا سنگت آک، نما غٹ ئنا منت وار ان۔ یقیناً نن کے، نم کے، پورا قلات کے اور گرینڈ الائنس بلوچستان کے انتہائی خوشی نا ہیت اسے کہ ہرا ٹائم ننا ڈیمانڈ آتا حصول کے مرکز نا کنڈآن ننے قربانی تننگ نا موقع تننگا تو ننا سنگت آک بالخصوص قلات سیسا نا دا 16 سنگت ہرا ٹائم کوئٹہ غا اپروچ کرے تو ننا سنگت آک گرفتار مسر۔ ننا دا ہیروک ءُ، قابل احترام ءُ، قابل عزت ءُ، اور ننے دافتیان روشنی ملانے۔ تو اللہ پاک پائے ہندن کہ روزی بندغ نا رند it break پٹک تہ، ہندن دا ننا سنگت آتے دا عزت ءِ اللہ پاک دافتا عزت پیچھا ءِ کرے اور دا اللہ پاک دا عزت ءِ اوفتے اور اوفتا ولا توسط it the عزت ننے قلات ءِ ملا۔ چونکہ قلات نا قربانی تا متعلق اسہ تاریخ اسے، تو یقیناً دا قربانی واپس نشاط ثانی اس ننا دا سنگت آک تسنو۔ اور دا وڑ نا دا دور ٹی بے حس انگا حکمران آک اور فارم 47 نا اصول it Brook آ بے حس انگا، بے بہرہ انگا اور ریجڈ انگا، ہرا کہ صرف اور صرف طاقت اونا فلسفہ ءِ، صرف اور صرف طاقت نا زور آ گڑاتے کرفنگ نا کرے خواہاں ءِ۔ دا دور ٹی، دا ٹفنگا دور ٹی ہرا سنگت آک ننا قربانی پیش کریر اور بدنام زمانہ جیل مچھ اسکا ہنار اور 18 دے قید و بند نا اور انتہائی کرب ئنا اذیت نا دے تے مائنس 12، 14 ٹی اور انتہائی دا حالت آتے ٹی ہراڑے کہ ارے ننا جیل آک محفوظ الوس اور اوفتا جان آتے خطرہ ئس، اوفتا ڈیوٹی تیا خطرہ ئس، اوفتا ہر قسم اٹ کہ ارے او امتحان آتا اور ابتلاء تا شکار مسو، صرف اور صرف ننا نما حق آتے کہ۔ تو ننے ہم حق مریک کہ اوفتے داد ایتن، اوفتے تحسین ایتن، اوفتا دا ہراکہ قربانیک ءُ دافتے سرائفن۔ یقیناً دا قربانیک اوفتا انشاءاللہ تعالی رنگ اتیرہ۔ ہراکہ ننا پروگرام ءِ اوٹی خصوصاً دنکہ اینو ننا سنگت آک داڑے بسنو، ای تمام نا فرداً فرداً شکریہ ادا کیوہ کہ ننے دا توقع الو کہ ننا دہن بہترین انداز اٹ استقبال مرو اور ننے دہنو عزت اس تننگو۔ لیکن نن ہرا ٹائما کہ داکا راہی مسن، ریڈ زون ٹی کہ سر مسن تو بحیثیت اسہ سینئر اسے نا ای مکمل جج کریٹ کہ پوزیشن ہندن ءِ کہ نن ہراڑے سر مسنن، گرفتاری آن علاوہ پین ہچ اف۔ کنا سنگت آک ایلو مچے خیر عقل و ادراک کل تو ارے، لیکن او جونیئر اسر، دا تجربات خنتویسر، او شاید محسوس کتوس، ای محسوس ہم کریٹ، لیکن نن پارین توکل اللہ نا، بس ٹھیک ہے، ایلو کہ گرفتار مرینہ، نن ہم گرفتار مرینہ۔ تو ریڈ زون آن ہلیس تا مچ جیل اسکا انشاءاللہ بھلو روداد اسے، اودے پدا لکھوٹ۔ انت واٹس ایپ آ انشاءاللہ برو ملو نمے۔ لیکن دادے مشکلات آکو انت آکو۔ اور سلام ہمو اسیر آتے کہ ہرا ملازمین پیشہ مخلوق نا مسائل آتے کہ اور اوفتا ضروریات آتے کن تینا تمام تر قربانی تے پیش کریر اور تینا چناتے، اور تینا اراتے تینا کرے، ہرا اوفتا راحت اسرہ، اوفتے ہرا اراتے ٹی سہولت آک اسرہ، دا کل ءِ نن کہ ملازمین پیشہ مخلوق کہ قربان کریر۔ تو ای ہمو اساتذہ غاتے اینو بخیر اٹ پاوہ اور اوفتے خوش آمدید پاوہ کہ نما دا بندی آن اور نما جیل مننگ آن قلات نا ملازمین مخلوق ٹی اسہ ہندنو پوسکنو عزم اس اور پوسکنو جذبہ اس پیدا مسنے کہ شاید داسہ نم انشاءاللہ العزیز او جذبہ ءِ اور او کہ ارے ہرا محبت ءِ انشاءاللہ تعالی نم اسہ بج ئسے نا شکل ٹی دسانورے۔ انشاءاللہ ہر اراٹی ہرا ملازم ارے، اونا فیملی، اونا خاندان اور اوڑتون تعلق تخوکا، حتیٰ کہ ہمو تنخواہ ءِ ہراڑے اسکا کننگک، ہمو کل ٹی نم جذبہ پیدا کرینورے۔ اور انشاءاللہ تعالی دا تحریک نہ ختم مروکو تحریک اسے۔ سلام ءِ ہمو سنگت آتے کہ ہرا قربانی تسر، جیل مسر۔ سلام ءِ ہمو سنگت آتے کہ ہرا اوفتے کہ جدوجہد کریر۔ سلام ءِ ہمو سنگت آتے ہرا اوفتو مالی تعاون دا تحریک ٹی کرینو، اور سلام ءِ ہمو سنگت آتے ہرا لاک ڈاؤن کرینو۔